نبي ڪريم عليه السلام جي ذات بابرڪات پنهنجي امت جي لاء ائين به فرمائيندا ها ته ان ڀلارن ڏهاڙن کي لهو لعب ۾ راند روند ۾ مسڪرن ۾ ضايع نه ڪري ڇڏيو. ڀٽائي صاحب چوندو آ ته واهڙ کي هو وهو ته مڇ موٽڻ جي نه ڪئي، ڇهه ڇڄي ڇيتيون ٿيا پوء پيس پهو، هاڻي سر مٿاهون سهو مهميزون ملاحن جون. منهنجا دوست شاهه صاحب اها ڳالهه ٿو ڪري ته جڏهن واهڙ کي هو وهو ته مڇ موٽڻ جي نه ڪئي، جڏهن توکي جواني آ، صحت آ، تندرستي آ، هلي سگهين ٿو، گهمي سگهين ٿو، مسجد ۾ اچي سگهين ٿو، الله الله ڪري سگهين ٿو، روزا رکي سگهين ٿو، عيد پڙهي سگهين ٿو ته ان ٽائيم تي توکي جوانيء جي مگن ۾ ڪا خبر ڪانهي ڪاڏي ڏٺو ويندو. مڇ موٽڻ جي نه ڪئي الله جي درگاهه ڏي ڪونه ٿو موٽين پر پوء ڇر ڇڄي ڇيتيون ٿيا پوء پيس پهو نظر ڪمزور ٿي وئي گوڏن ۾ سور ٿيو مٿي کي ڦيري اچي وئي پوڙهو ٿيو ڪمزوري حالت آ گهر کان اٿي ڪونه ٿو سگهي محتاج آ ته ڪو مون کي وٺي هلي يا چڱو ڀلو هو هاڻي بيمار ٿي پيو آ اٿارڻ وارا ڪڪ ٿي پيا بيزار ٿي پيا ڇر ڇڄي ڇيتيون ٿيا پوء پيس پهو پر ادا هاڻي سر مٿاهون سهو مميزون ملاحن جون. اهو وقت هليو وئي وري واپس ڪونه ايندو آ. تنهنجي ڪري الله تعاليٰ فرمائيندو آ انسان ههڙن ڏهاڙن جو قدر ڪجان اهي بار بار ڪونه ايندا. توکي الله صحت ڏني آ، تندرستي ڏني آ، جواني ڏني آ. هلڻ، گهمڻ، ڦرڻ، اٿڻ، کائڻ جي توکي الله پاڪ توفيق عطا فرمائي آ. ان صحت واري حالت ۾ رب پاڪ کي ياد ڪر ته مان الله تنهنجا ٻيڙا ئي پار فرمائي ڇڏيندو آهيان. اوهان ڏٺو کوڙ ويچارڙا اسان جا مسلمان ڀائر جيڪي تمام بهادر هٽا ڪٽا ڏس ته هنن جي زندگي تي حسرت پئي ٿيندي هئي پر کٽ جي حوالي بيماري ڊگهي ٿي وئي، عزيز بيزار، مائٽ بيزار، پٽ بيزار، چون پيا خدا ڪري مري ته جان ڇٽي. او منهنجا دوست! جنهن زندگي کان پاڻ بيزار هجين، تنهنجا پيارا عزيز بيزار هجن، اها زندگي جيڪڏهن الله جي راهه ۾ خرچ ڪرين ته ڪيڏو نه مزو آ. ها، مان ٿو چوان ته هڪڙي پاسي 50,000 ايڪڙ زمين هجي. 20 ڪروڙ بئنڪ ۾ پيا هجن پر بيمار آ، انب به نه کائجان، گوشت به نه کائجان، کير به نه کائجان، ها نه سائين، مٺاڻ به نه کائجان، ڪيلو به نه کائجان، ڇاڻ جي ماني کائجان، مان ٿو چوان ته ان جهڙو نڀاڳو ٻيو آهي ڪونه ڪو، جو هن جي ملڪيت مان ٻيا هزارين ماڻهو مزا پيا ڪن ۽ خدا تعاليٰ هن کان نعمت کسي ورتي آ. پر منهنجا ادا جيڪڏهن تون مسڪين آن، خاڪ شوري جو پورهيو ڪرين ٿو، حق حلال جي صبح کان شام تائين مزدوري ڪرين ٿو، دڪاندار آن ته دڪان هلائين ٿو، هاري آن ته هر وهائين ٿو، مزدور آن ته تغاري کڻين ٿو، پر الله سائين توکي صحت عطا فرمائي آ، ڪنهن جو محتاج ڪونهي، ساڳ به چٽ ته دال به چٽ ته انب به چٽ ته ڪيلا به چٽ. هڪڙي ئي ڳوٿريء ۾ پرواهه ئي ڪانه. مان ٿو چوان ان جهڙي ٻي ڪا نعمت الله جي آهي ڪانه ڪا. صحيح آ نه ادا؟ جو رب العالمين جي ذات بابرڪات جي نعمتن مان مزا پيو وٺي ته پوء مزو ان ۾ آ نه جو هڪڙي پاسي رب توکي ڪروڙين نعمتون پيو کارائي ٻئي پاسي جي آڌي رات جو اٿي رب کي ريجهائين، تهجد پڙهين، باجماعت نماز پڙهين، جمعي تي سوير اچي الله جو ڪلام قرآن ٻڌين، عيد جي لا سوير تياري ڪرين، رمضان جي لا دعائون گهرين ته مولا وري اچي ته روزا رکان، قرآن جي تلاوت ڪرين، خير خيرات ڪرين ته مان سمجهان ٿو اهڙي ٻي ڪا نعمت آهي ئي ڪانه ڪا. ڪجهه پنهنجي زندگي جو قدر ڪيو ادا. اها حياتي فاني حياتي آ. منهنجا سهڻا، منهنجا ڀائر، پاڻ سان ڪيئي دوست گڏ جمعا پڙهندا ها پر اڄ آهن ڪين ڪي. پاڻ سان نمازون پڙهندا ها، اٿندا ويهندي. الله پاڪ جل جلاله من والو شل توهان اسان کي رمضان جي روزن سان گڏ عيد پڙهڻ جي به توفيق عطا فرمائيندو. مان توهان کي اڳئين جمعي تي به عرض ڪيو هو وري به عرض ڪيان ته عيد نماز کان اڳي غريبن، مسڪينن، حقدارن جي لاء فطرانو ادا ڪري ڇڏيو. ڇو ته فطراني جو مقصد ئي اهو آ ته توهان جي ڏنل امداد مان غريب مدد وٺي پنهنجي عيد ملهائن. پر جي توهان عيد کان بعد ڏيندؤ ته پوء عيد کان پوء ڪپڙا ڪهڙي ڪم جا؟ هو مسڪين ته کڻي پئسا ضرورت وارا توکان جڏهن ڏينديس تڏهن وٺندو پر ان کي عيد تي ڪم نه آيا ته مزو ناهي. نبي پاڪ صلّي اللّٰه عليه وسلّم جيڪو اسان جي لاء قانون مقرر فرمايو آ فطراني ڏيڻ جو ان ۾ اهو راز ۽ حڪمت رکيل آ ته توهان ان غريبن جي مدد ڪيو، مسڪينن جي مدد ڪيو، حقدارن جي مدد ڪيو، فطرانو توهان ادا ڪيو ته جيئن اهي به توهان سان عيد جي خوشين ۾ ڀائيوار ٿين. الله پاڪ جل جلاله ومن والو شل اسان کي اها توفيق نصيب فرمائي. گهر جي مالڪن جي مٿان فطرانو عيد نماز کان اڳي ادا ڪرڻ واجب آ، ضروري آ. ان مان فائدو اهو ئي آ، هڪ ته توهان کي رمضان جي مهيني ۾ اجر ٿيندو، ڇو ته جيڪڏهن عيد کان پوء خير ڏيندؤ ته رپئي جو رپيو، پر جي رمضان ۾ توهان اهو رپيو ڏئي ڇڏيندؤ الله جي راهه ۾ ته هڪ رپئي جا 70 رپيا، ڇو ته رمضان ۾ ثواب 70 گنا زياده هوندو آ، تنهن جي ڪري ڏيڻو ته اڳي به آ پوء به آ، تنهن جي لاء بهتر آ ته ادائگي اڳي ڪري ڇڏيو. الله سائين جل جلاله امن والو شل توهان اسان جي عبادت منظور فرمائيندو.